የካቲት ደና ረመጽ ደጉል ቃል ተባሪኡ ገዋሕታና የካቲት ማዕበል ባርዒው እሳተ ጎመራ ሽገደቢት ወርቃዊ ነበልባል ረመጽ ደጉል ቃል ተባሪኡ ገዋሕታና የካቲት ማዕበል سلام تعنا هبلنا كبرات تختاتلت ميديا وين في السامتات السمون حزنا قريبنا لنا فلما أرستاتهم سراوي تجراي كل جزء بأكل بقعته دلوك خور كمس جبات تجليتهم وشتاو تقال عينتنا بمنكاي نمو حصلون نانا نربارب كبل حزبه هو يانا حرنا تجراي سمنا ومجلس أوصي اللهم تمزابل توجناتنا نب مربتنا كنملس بزي مخالنا النحل فوزلنا تسجمات كي أكل بأزعب نبلع علنا كبل من محدار زوبا معراب تجراي جليتهم سلاحتاوت أنت تزبي زوبا معراب تجراي الناتجادة يخيد مهلا وتحبيرهم وفرز توادد خطابة حمام المسي تحت حموش تعامت أنا تجراي بزح شبركي يفتسم كم زلو تجليتهم كبرات تختاتلت ميديا وين دحر زام السجاجريت زيما زرزرو بحزناك نقربينا سنايس أنحيت هنا لكم የካቲት ደና ረመጽ ደጉል ቃል ተባሪኡ ገዋሕታና የካቲት ማዕበል ባርዒው እሳተ ጎመራ ሽገደቢት ወርቃዊ ነበልባል ረመጽ ደጉል ቃል ተባሪኡ ገዋሕታና የካቲት ማዕበል ባርዒው እሳተ سراوي تجراي كل جزء بأكل بقعة دلوك خون كم زجبا حلاف بيرو سلام تأتان تجراي تجرى لا في الساعة كيدانو تزاريبهم حزب تجراي نبهرا وربحوا من النتو تاريخ أمنتون زخفلهم وعجاتات قللت كم زي خونو تجرى لا في الساعة جليتهم حزون أبهلون نان قبلوا على وجز أثنان زنت على لزلوا حدقة كم زلوا حبيرهم كل جزء بسراوي تجراي زجبرو مدلوات دما كوينات نمترافي لهم نحنا تاريخنا ون زغلصو وراري تونكاسي سلام زراغي زخونه حزب يبلنان زخونه حيل يبلنان زمصنا ممكاتنا نفلط زمصنا نمكت كعا زخم زيم زول السلطانات اطنا خيرنا خم حزب كنكيد عرس مكلخال كنعبي سيفيل ديفنس وانت خونه خلونا او كله خنصعر لنا ازي وجد مقراي انت مصي خا انا خسران مقنا سلازغونه أبزه هجر أبز مرحنا الأوان ورن تخنا بقوع سراويت هنيسنا بسنا مقبارو مسجون زخنا سراويت بمنبارون دما نخلوت هجرات ون سلام مخبرت منبارنا كنعك وزجباء تجبار كم زخنا تجرى لي في الساكيدانو تزاري بميام نايك قدماي ويانا حطو نخملس سرحو إياه مقلن كواوين مبرق طلالا أب كلا أي ويانا تأمر سرحة سرعة فريس سرعة زهانة سراويت بخمزي مزولو بوليتيكاون وتدراون سلطنات هاني صميم عملا إثيوبيا سلام ديمقراطي بتنا صري لمعت أسفينا ني عالمون تاريخنا أفريقيا ملو طرح زي كنا عالم ملو سلام خبرت خوينا زمرحنان سلام كله لمعت كمص نجبر عقم خمزلنا زرعنا تجارينا أزيك نعق وغن كلنا سراوي تجراي كل جزء بأكل وبقعته بقع خون كم زلون تجرى لاي في الساكيدانو أتحساسيبهم فلاي هزنا وحس مورالنا وحس هلونا كوينو ناي كله منشي إيكونومين ناي حل سبن كوينو أو قد الناس للسلف نحنا قعدت ذهبنا حيلي سب وتبنا أو كعنا زل على وسيد كنا مس بجوران بشلالان بفخران زي كنا نقول صوص وسيت بمسن عقم بفترن سلازخونه زغوركم مسلطنا خانه بزل على كاوزين لعلق تطنكروا تحيلوا كلن اهرتاتكم زي عينت عقمن بقعتن كفترا اوز زلخم مرارحه نحدحدكم تاي عقم فطيركم كم زلخم اهرتاتكم وخيركم كعنت عقم تفطرهم تخلوا زرئي سلطنا اخم ريخمنا ازي كعنا كل سراويتنا خحلف كل الله يكاتيت دنا رمص دغول قال تباريق جواحتنا يكاتيت معبل بارعيو اسات غمرا شقدبيت وقاوي نبلبال رمص دغول قال تباريق جواحتنا يكاتيت معبل
ውሽጣዊ ተቃላዕነትና ብምንካይ ንምውሓስ ህልውናና ንረባረብ ክብል ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሰሙናዊ መግለጺ ኣውፂኡሎ ዝርዝር ትሕዝቶ እቲ ሰሙናዊ መግለጺ ስዒቡ ክቐርብ እዩ ውሽጣዊ ተቃላዕነትና ብምንካይ ንምውሓስ ህልውናና ንረባረብ ውድብና ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ከምኡ እውን ግዝያዊ ምምሕዳር ትግራይ ተኸታታሊ መድረኻት ምድላው ፈጸምቲ ዓቕምታት ከካይዱ ቀኒዮም ትማሊ 5 ታሕሳስ 2018 ዓ.ም ብዓወት ዛዚሞም ኣለዉ እዞም መድረኻት ብዋናነት ኣብቲ ከም ህዝቢ ገጢሙና ዘሎ ሓደጋ ህልውና ትኹረት ገይሮም ብምዝታይ መላእ ኣመራርሓ ትግራይ ነዚ ሓደጋ ዝምጥን ቃልሲ ክገብር ብምርዳእን ብምውሳንን ተዛዚሞም ኣለዉ እዚ ቃልሲ ዝዕወት እቲ ወሳናይ ዓቕሚ ዝኾነ ህዝብና እንትሳተፈሉን እንትውንኖን ምዃኑ ብምግንዛብ እውን ብምንቅስቓስ ምልኣተ ህዝቢ ክካየድ ኩሉ ካብኦም ትፅቢት ዝግበር ክፍጽሙ ወሲኖም እዮም ብመሰረት እዚ እውን ህልውናና ንምውሓስ ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ቃልስና ክነጠናኸር ኣብ ዝሓትት መድረኽ ንርከብ እቶም በብመዋእሉ ከም ህዝቢ ዝገጠሙና ሓደጋታት ህልውና በዲህና ከም ህዝቢ ዝቐጸልናሉ ምሽጥር ሳላስጡም ሓድነትናን ውዳበናን እዩ እዚ ዝፈልጡ ጸላእቲ ድማ ሓድነት ህዝብና ብምሽርሻር ንምስኳን ዝፍሕስዎ ዘለው ሽርሕታት ብእዋኑ ብምፍሻል ዳግም ዘንጸላሉ ዘሎ ቅልዕ ኩናት ብርሕቑ እንትርፈሉ ኩነታት ክንፈጥር ይግባእ ነዚ ደጋዊ ሓደጋ ተቃላዕነትና ክውስኽ ዝገብሩ ጉድለታት ግዕዚናን ብልሹ ኣሰራርሓን ጸገማት ሰናይ ምምሕዳርን ከባቢያዊ ጸጥታን ከምኡ እውን ጀኖሳይዳዊ ወራር ስዒቦም ዝተፈጠሩ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ዘቃልዑን ዓርሰ ምርኮሳ መሰረት ዝገበሩን ዕማማት ክንፍጽም ይግባእ በደረጃው ዝፍጸሙ ብልሹ ኣሰራርሓን ግዕዚናን ከምኡ እውን ስጋት ጸጥታ ህዝብና ዝኾኑ ተግባራት ካብ ዓይኒ ህዝቢ ዝኽወል ስለዘየለ ብተሳትፎን ወሳናይነትን ህዝብና ነቶም ጸገማት ብምቅላዕ ካብ ምንጮም ምድራቕ ዝከኣል ህዝብና ወሳናይ ተርኡ እንትጻወት እዩ ኣብ ማሕበረ ቁጠባዊ መደባትና እውን ምህርቲ ዝዓመት ብእዋኑ ብምእካብ ናይ መስኖ ስራሕትና ቀልጢፍና ክንጅምር ብሰንከቲ ኣብ ልዕሊና ዝተፈጸመ ጀኖሳይድ ዝተፈጠሩ ማሕበራዊ ጸገማት ዘቃልሉ ርብርብ ክካየድ ዝተመዛበሉን ዝተሰደዱን ወገናትና ናብ መረበቶም ክምለሱ እንገብሮ ቃልሲ ከም ዘሎ ኮይኑ ኣብ ማእኸላት መዕቆብን ምስ ህዝቢ ተጸምቢሮምን ኣብ ዝኸፍአ መነባብሮ ዝነብሩን ዘሎ ወገናትና ከምቲ ዝመጻናዮ ምድግጋፍና ክቕጽል ኣብ መደባት ትምህርትን ጥዕናን ትኹረት ጌርና ክንዓምም ዓቕሚ ብዝፈቐዶ ናይ ዳግመ ህንጸት ስራሕትና ክንውግን ይግባእ بمنصر زي وشتاو تقالعينتنا زوسخو ጸገማት ቀልጢፍና ብምእላይን ብምቅላልን ትኹረትና ኣብ ተዓቢ ብሄራዊ ኣጀንዳና ዝኾነ ምውሓስ ህልውናን ሉዓላዊ መሬትናን ክኸውን ይግባእ መንግስቲ ኢትዮጵያ ሉዓላዊ መሬትና ብምውራር ህዝብና ሓራ ከይወፅእ ዝተመዛበሉን ዝተሰደዱን ናብ መረበቶም ከይምለሱ ብምግባር ዝጀመረ ጀኖሳይድ ይቕጽል እዩ ዘሎ ካብዛ ሓሊፉ እውን ስምምዕ ፕሪቶሪያ ብምጥሓስ ኣብ ልዕሊ ትግራይ ብቐጥታን ብዝወደቦም ዕጡቃትን ተኹስ ኸፊቱ በጀት ቆሪጹ ኣብ ልዕሊ ትካላት ትእምትን ፋይናንስን ትግራይ ዘይሕጋዊ እገዳ ብምግባር ህዝቢ ትግራይ ንምስኳን ኩሎም መልክዓት ጀኖሳይድ ይፍጽም እዩ ዘሎ ብሓፈሻ መንግስቲ ኢትዮጵያ ንስምምዕ ፕሪቶሪያ ብግልጽ ጥሒሱ ኣብ ልዕሊ ትግራይ እንዳግማይ ደማዊ ኩናት ኣብ ምትኽቷኽ ተጸሚዱ ይርከብ ንምውሓስ ብሄራዊ ህልውና ህዝቢ ትግራይ እቲ ብጉጅለ ብሄራዊ ክሕደት ክበታተንን ዓቕሚ ክስእንን ተገይሩ ዝነበረ ስትራቴጂካዊ ዓቕምታት መኸተ ትግራይ ዳግም ብሓባር ይትልምን ኩነታት ሓቢሩ ይግምግምን ኣሎ መላእ ህዝብና ኣብ ጎኒ ዞም ስትራቴጂካዊ ዓቕምታት መኸተ ማለት እውን መሪሕ ውድቡ ህወሓት ሰራዊት ትግራይን ግዝያዊ ምምሕዳርን ረቢቡ ከም ቀደሙ ቃልሱ ብምጥንኻር ንምውሓስ ህልውናና ኣብ ዝግበር ዘሎ ቃልሲ ወሳናይ እጃሙ ክዋጻእ كنزخخر نفتو زل علماء زخرن مغوسن نسواتنا يكاتي تدينا راما تدقل قالس تباري دواحتنا يكاتي معبل بارعي وإسات بمرا شقد بيت وكاوين بالبار راما تدقل قالس تباري دواحتنا يكاتي معبل بمسارة سممع وعلى بريتوريا تمزابلت وجناتنا ناب مربتنا كنملس بزي مخالنا نحلف وزلنا أجمعات كي أكل بأزاب نبلع لنا كبل من محدار زوا معراب تجري جليتهم عزيز جلتس من محدار زوا معراب تجري أبهلو خنتات تمزابل تملكيتو أبزب صوم جلتسيهم
حزب زوا معراب تግራይ بسنك تزጋጠመና ናይ ጽንተት ኩናት ኣብ ዘመን ኣብ ልዕሊ ወዲ ሰብ ከጋጥም ይኽእል ኢልካ ዘይግመት ንሕና ደቂ ሰባት ብዘጸግም መልክዑን መስካሕክሕን ዝኾነ ጥፍኣትን ብርሰትን እናበጽሕና ጸኒሑ ሕዚ እውን ይበጽሕና ኣሎ ይብል እቲ መግለጺ ናይዚ በቢግዚኡ ዝቕጽል ዘሎ ጽንተት ህዝቢ ዞባ ምዕራብ ትግራይ መቐጸልታ ዝኾነ ኣብ ወርሕ መስከረም 2018 ዓመተ ምህረት ኣብ ማእኸል መዕቆቢ ተመዛበልቲ ሰብዓ ካሬ መቐለ خلت ህፃናት ብዝብእ ተነኺሶም እቲ ሓደ ህፃን ሽዑ ህይወቱን ተሓልፍ እታ ካልአይቲ ህፃን ግና ካብ ሞት ተሪፋያ ዝብልከቶም አካላት በመሰረት ስምዕ ሰላም ውዕሊ ፕሪቶሪያ ተመዛበልቲ ወገናት ናብ መረበቶም ክምለሱ ብዘይ ምግባሮም ናብ ዕለት 8/4/2018 ዓመተ ምህረት ዘውግሕ ለይቲ ድማ በተመሳሳሊ ኣብ ማእኸል መዕቆቢ ተመዛበልቲ ሰብዓ ካሬ መቐለ ዝኣተወ ዝብኢ ናብ ሰብ ዝነብረሉ ውሽጢ ኬንዳ ብምእታው ህፃን ክወስድ ክብል ብናይ ህዝቢ ርብርብ እቲ ዝብኢ ክቀተል ከም ዝኽኣለ እቲ መግለጺ ሓቢሩ ስለዚ ሕዝውን ህዝብና ኣብ ከቢድ ውጥረት ስነ አእምሮአዊ ጭንቂ ጥሒሉ ብዝኸፈአ ኩነታት ህይወቱ ይሕልፍ ኣሎ ዝበለት መግለጺ እዚ ኩነታት ከብቅዕን መሰረታዊ መፍትሒ ክረክብን እንተኾይኑ ውዕሊ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ምትግባር ኢሉ ውዕሊ ፕሪቶሪያ ብዘይ ምትግባሩ ግዛኣታዊ ሓድነት ትግራይ ናብ ንቡር ብዘይ ምምላሱ ኣብ ልዕሊ ህዝብና ዝበጽሕ ዘሎ ጭካነ ዝተመልኦ በደል ንኸብቅዕ እናጸዋዕና ዝምልከተኩም ኣደራደርቲ አካላት መንግስቲ ፌደራል በመሰረት ዝኣተወ ውዕሊ ንኽፍጽም ጸቕጢ ክትገብሩ ምምሕዳር ዞባ ምዕራብ ትግራይ ሕዝውን ደጊምና ጻውዒትና ነቐር ክብል ምምሕዳር ዞባ ምዕራብ ትግራይ ገዲጽሎም ካቲተደና رمت دبل قلس تباريك دواحتنا يكاتت معبل بارعي وإسات بمرا شقد بيت وكاوين بالبار رمت دبل قلس تباريك دواحتنا يكاتت معبل بارعي وإسات بمرا شقد بيت وكاوين بالبار سلاحتاو ጽንተት ህዝቢ ዞባ ምዕራብ ትግራይ እናተጋደደ ይኸይድ ምህላው ተሓቢሩ ብሰንኪ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበጽሐ ጽንተታዊ ኩናት ካብ ሙሉእ ጽንተት ዘይደሓነ ህዝቢ ምዕራብ ትግራይ ተመዛቢሉ ተሰዲዱን ኣብ ትሕቲ ጸላእን ኮይኑ ንሓደጋ ሰላሕታዊ ጽንተት ተቃሊዑ ብምህላው ኣብ ዝኸፈአ ኩነታት ከም ዝርከብ ኣብ ክላስተር ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ማእኸል መዕቆቢ ተመዛበልቲ ሰብዓ ካሬ ኣደዳ ኣራዊት ኮይኖም ዘለው ተመዛበልቲ ገሊጾም ናብ 8/2018 ዓመተ ምህረት ኣብ ዘውግሕ ለይቲ ሰዓት 10 ናብ መንበሪ ተመዛበልቲ ዝኣተወ ዝብኢ ብምትሕባርቶም ተመዛበልቲ ዋላ እኳ እቲ ዝብኢ እንተተቐተልን ውሱናት ስድራ ካብ ሓደጋ ሞት እንተደሓኑን ሕዚ እውን ግና ኣብ ድሕንነት ህፃናት ደቂ ኣንስትዮ ኣረጋውያን ብሓፈሻ ተመዛበልትን ከቢድ ስጋት ሕዲሩ ምህላው ዝዝራረብናዮም ተመዛበልቲ ተዛሪቦም حجلهم أنا سبق عزا يهلوا لهم أو يمنع ينبقى بجزء يملا مثلا أو يمنع ينبقى جزا خل عصا يملوا لنا تورد يالو علم ورد يالو علم فريحة بقى جزا خل عصا خلاص تقالس أنت عصات هلا لا بجا خل بجزا خل نزاو إزر لو لا لنا يمشوا نام ربتنا ما جمرنا نام ربتنا إنا خن خيد ندلنا إحنا أفتان فتوى حدنا سرحنا نخنبلع أو ذكوا بالعونة يبلع نزلوا بزبنا تبلعس بمارتون السخمة خمسي إخم ناتا على سبب نبي خستعي الدربة زلوا ማእኸል መዕቆቢ ክላስተር መቐለ ማለት እውን ሰብዓ ካሬ ኣይተ ግደይ በርሀ መተሓባሪ ብወገኖም እንኮ ዘላቕ መፍትሒ እዚ ተደራራቢ ፀገም ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ናብ መረበቶም ብምምላስ ከም ዝኾነ ሓቢሮም ታይም ህዝብ ምዕራብ ኣብ ክንታይ ኩነታት ኣሎ ጉድጓድ ተኳዒቱ ዘይተቐበረ እምበር ኣብ መሬት ኣለይ ንብል ብጥሜት ብሰኣን ሕክምና ብዝብኢ نهالق هزوسي هزو معراو نية يزبل نه هزو معراو تحلق وخوين خزارو زخيل منقستاون زي منقستاون أبي الله وا قد قال كويت سلا زي تقبر حمل سلا زي تشفني سلازي كافتي ود سب زدلي وسلسته مسرتاو نجارات مجب مسألة كدان كاوزي وجه يزل نه هزو معراو معلت موتي معازي خواني لي زب زلمبر عدي تمليسه نفط زنور نور مناوري كملس ييلو زي حصول بايتاي خوينو بتمساسالي ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ማእኸል መዕቆቢ ሕጻጽ ዝርከቡ ተመዛበልቲ ምዕራብ ቆላሕ ዝብሎም ስኢኖም በብመዓልቱ ህይወት ሰብ ይሐልፍ ምህላው እናተገለጸ እዩ ካቲተደና رمت دبل قلس تباريك دواحتنا يكاتت معبل بارعي وإسات بمرا شقد بيت وكاوين بالبار رمت دبل قلس تباريك دواحتنا يكاتت معبل بارعي وإسات
وفر استوادد ختابة حمام المسي تحت حموش تعد مهزانات تقراي بزحا شبركي فتصم كم زلو تقليصوم وفر ختابة حمام المسي جزاون محدار تقراي يم حدرن أبزلوا سمانن حدن ورداتات تقراي العلي 1 مليون تحت حموش تعد مزلوم هزانات كابش ديشتك ساب تشعة تحساس 15 شموتن عام تمرت أب مسلات يركب اللي هناتات وفر ختابة حمام المسي أب وردا 7 عندرتا علت شمون تحساس 15 شموتن عام تمرت بسب مويا ميدياتات تقراي أب استجابر دحساس توفري بتصبق هناتات يكاير كم زلو حلاف بيت صحفة عنات وردا أي تقويتهم هايلو قليصم كم وردا 7 عندرتا لعلي 29 هزانات كتابة تسأر حمام المسي نمهاب تلمي بمحاز أب من قصقاس زركبون تخون كساب حز لفتات مال على 29 حدن هزانات كم استخاتبو أي تقويتهم يردوم أب كلمة مدلاو توفري جميرو جنزاب حبرة سب أب مفتارن من علين سوادر سراحة الناس سراحة كم سنحز قليص وتوم حلافي مراحة هايمانوت أمرار حفاش محبرات سب مويات عنان كالوت مدارك تأكلاتن بزتوارد من قدي يسرح كم زلو حبيرهم كبرات تخاتلتي ميدياويين نلوم زحزنا يوم في السامتات السمون زوم سمعكم يمثل نيرم أبغى تسأل السمون كساب نراقب سسنا يتمنينا دحن كنيوم كاتي تدينا رمى صدق القلب تباري جواحتنا يكاتي معبل بارعي وإسات قمرا شقد بيت وكاوين بالبار رمى صدق القلب تباري جواحتنا يكاتي معبل